Khanpur Mahar ۾ P P M N A Sardar Muhammad Bakhsh Khan Mahar ۽ deputy commissioner Ghotki Usman Abdullah پاران 30 جوڙن جون اجتماعي شاديون ڪرايون ويون، جڏهن ته في جوڙي کي روزگار لاء هڪ هڪ موٽر سائيڪل، سلائي مشين سميت اٽڪل 2 لک روپين جو ڏاج جو سامان پڻ ڏنو ويو. تقريب کي خطاب ڪندي P P M N A Sardar Muhammad Bakhsh Khan Mahar چيو ته سروي کان پوء ڏاج جي رقم نه هئڻ ڪري جن غريب جوڙن جون شاديون رڪيل هيون انهن کي ڏاج سامان ڏئي 30 جوڙن جون اجتماعي شادي ڪرايون ويون آهن، غريب ماڻهن جي خدمت ڪرڻ سان دلي سڪون مليو آهي. ان موقعي تي ڪوٺايل تقريب ۾ جوڙن جي مائٽن، عورتن ۽ مردن وڏي انگ ۾ شرڪت ڪئي ۽ خوشي جو اظهار پڻ ڪيو. بيٽي ڪي شادي هي هم غريب ٿي بهت همين حيثيت نهين ٿي اپني بيٽي ڪي شادي ڪراني ڪي ليي آج هم بهت خوش هي ڊي سي ڪي وجه سي اور سردار محمد بخش خان ڪي وجه سي هم اپني بيٽي ڪي شادي ڪرا رهي هي همين اتنا سامان مل رها هي. هم بهت شڪر گذار هين ڊپٽي ڪمشنر ڪي اور محمد بخش خان مار ڪي جو انهون ني يه پروگرام منعقد ڪيا هي. اور بهت هي اڇا لگ رها هي يهان پر آڪي يهان پر بهت ساري غريب لوگ هين جن ڪي شادي هو رهي هي 30 جوڙا هي يهان پر جن ڪي شادي ڪي جا رهي هي. سٺو پروگرام ٿيو آهي اسان محمد بخش خان ۽ ڊي سي صاحب جا ٿورائتا آهيون اهو پروگرام هميشه ٿيندو رهي غريبن جي مدد ڪندا رهن ماشاءالله زبردست پروگرام آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.